كان بعض الممثلين بالك واحد انسحبوا واحد الممثلين انتاج خير فضل انهم بالك ما يوصلش معهم المغامره صافي بارتي دو لافي نورمال دونك بالتالي فالي فريمون فير باش تلقى روحك من بعد تخدم نقولوش على فافيت مي جو بونس كان ريتم ماشي على فافيت بصح لو ريتم كان سيتي تري سبيد سورتو الناس كامل اللي خدموا كو سوا لا سيناريست لي بروديكتور وكاع شغل كامل كانوا يخدموا او جور لو جور ميم شغل نهار وليل باش نقدروا نخرجوا بان سيناريو باسكو علاش شغل كنا بدينا التورناج ديجا 3 سمان وحنا نتورني وباش سمعنا دونك ديكو ميم لو بيرسوناج تاع ساره النص تاعو راح شغل انا وحده داقت لي سي مي سا اريف مي وشنو برافو على ليكيب سورتو لا سيناريست و ليكيب تاعها آه باسكو باش ترقع بين حلقه وحلقه اه لا سيتي وعلى بالك En plus, nous, ce qui est important, c'est que nous sommes vraiment en tant qu'acteurs, mais avec les raccords, même les maquillages, les costumes, etc. Les miens, il faut que nous sommes en train de faire des choses, parce que exactement le planning. Gam Bahrain, mais gam khadmou un maximum bach qadrna au moins kharjna une saison 2. Mais c'est incroyable. Wallah, oui. Sahbak hadi c'est incroyable, balak c'est propre à l'Algérie.